۾ دور فتنه فساد، بي حيائي، بي نمازي، بي پردي دا دور۔ تہاڈے ساڈے درمیان قرآن کریم ہے، اللہ سندا پئے، فرشتے موجود ہیں۔ ایں ویلے جیڑھی حکومت ہے پاکستان دی، پی ٹی I دی، میں قسم چا سکدا ہاں تہاڈا وزیر اعلی سندھ دا جے وی ہوئے، حکومت دا شوق ہے جو پاکستان دے لوگ بے دین تھی ونجن، بے نماز تھی ونجن، بے حیا تھی ونجن۔ الحمدللہ اللہ تعالی تہاڈے ساڈے کول اپنا کم گھندا پئے۔ آکھو الحمدللہ۔ الحمدللہ۔ اللہ دی محبت، اللہ دی طاقت، اللہ دی رحمت ہون ڈیکھو۔ اے جون جولائی دا مہینہ ہے۔ او باول توہاں چھا چاہندا ہو؟ ہاڑ گلایو تے صحیح۔ میں پاکستان وچ بیٹھا یا قبرستان وچ بیٹھا ہاں۔ یہ سندھیاں دی خاموشی سا کو کھا گئی۔ گال دا جواب دیو بیٹھے بس۔ یہ رولا مولا نہ۔ سبحان اللہ، اچھی جائز کوئی نہیں شور مچاؤن بالے دا۔ گال دا جواب دیو بیٹھے۔ ڈینہہ کو سخت گرمی ہے۔ الحمدللہ تساں اساں اے کم شروع کیتے نماز واز والا، اللہ نے اپنا ایئر کنڈیشن ہلا ڈتا۔ سبحان اللہ۔ گوٹھ والے دوستو، نوجوانوں، مسلمانوں، بیبیاں، بچے، میں جو آیا تو قاری صاحب پکھا چاہن، میں پوڑھا بیمار، میرا یار عبدالجبار ہی بیمار، وہ پکھا ہی بیمار، کیا حل ہے؟ اجن قاری صاحب کو کیا خبر ہے؟ تو قاری عتیق صاحب، قاری منیر صاحب نوجوان جو ہے، اللہ تیرا احسان ہے، اللہ سندا کھڑی تو اے مہربانی کیتی ہے، اپنی ہوا چلا دیتی۔ سبحان اللہ۔ یہ ہوا سارے ایمان دی گواہی دے۔ یا اللہ، یہ ہوا گواہی دے تیری عدالت ہے۔ تے ہوا چلائیے، اسا تیرے گھر بیٹھے، اساں تیرے سامنے حاضر ہیں، تیرا قرآن، تیرا بیان، تیرے سونے نبی پاک دی شان فرمان، اور اللہ سیاں، اللہ سارے جے اج گوٹھ کٹھا ہے، توہاں چھا چوندا؟ گڈ جانی۔ اللہ گڈ جانی۔ یا اللہ، ہر گوٹھ کو، ہر وستی کو، ہر چک کو، پورے پاکستان کو یہ ماحول نصیب فرما۔ مدرسہ، مسجد، بیان، سالانہ جلسہ، حق دی تبلیغ، تعلیم، توحید، رسالت، مدح صحابہ، اللہ سب کو نصیب فرما۔ آمین۔ تا میرا دوست ہے عبدالجبار، اللہ تعالیٰ سب کو دوستی نصیب فرماوے۔ وہ بہشت دا کم کرن دا پہ تو کو مبارک ہوئے۔ میں قرآن کریم دا رکوع بھی جو پڑھے مسجد دا، مولانا تا عالم سمجھ گئے، حدیثاں، قرآن کریم دا رکوع مسجد دا۔ تمہاری مسجد ننڈی آئی، میں کو یاد ہے، 25 سال پہلے، 7 سال پہلے، 5 سال پہلے میں پٹی دن اندر رہ گیا۔ میرا مخلص دوست عبدالجبار، اللہ کو سکھ سیا دے، اللہ سب بیمارے کو شفا دے۔ بیماری دا دور ہے، اللہ کرم فرماوے۔ ننڈی مسجد آئی، الحمدللہ جماعت ہی بڑی بن گئی، مسجد ہی بڑی بن گئی۔ ہن بھائی عبدالجبار نے مدرسے کو زمین دیتی ہے، جنت کا ٹکڑا کیتے، بہشت کا انتظام کیتے۔ جتنے گوٹھ والے مرد، زائفاں، بچے، بڑھے، جنہیں مسجد دی تساں خدمت کیتی، اللہ سب کو برکت دے۔ اللہ سب دے کاروبار، روزگار، صحت، ایمان، اعمال، اولاد، یا اللہ برکت فرما۔ ابا تھوڑا مسجد تے گال کرے ساں، اللہ سب کو نصیب فرما۔ ملتان پاکستان دا سنٹر ہے۔ ملتان، ملتان دے چوک دے مسجد کھڑی ہے، کتاب بھی رکھی ہے سرکاری کمرے۔ وہ مسجد دا نالا چاہے مسجد ولی محمد خان۔ مسجد ولی محمد خان کون ہا؟ ملتان دا نواب ہا۔ اڳي ٿوريان شايان آهن، جيئن اڄ مان خيرپور ميراسي چو آهيان، ميراس ميرن جي رياست، ڪوٽ ڊيجي او جيلان کڙي آهن. ايوين بهاولپور دا نواب، ملتان دا نواب، ڊيرا اسماعيل خان دا نواب، نواب ئي آهي شاهي آهي. نواب دا نان آکو نه ولي محمد خان. اي مسئله مشهور هي، ڪتاب به لکي پئي هي. نواب جي عمر 50 سال تو زياده ٿئي، جيئن ساڏي عمر 60 70، ٻڍيپا جواني ختم. ته نواب صاحب اعلان ڪر ڏتا ملتان the شاهي وچ اڄ سويري ڀئي وزير مشير عدالتان ٿاڻي دفتر نه کولو، اڄ نواب دا دوره هي. نواب صاحب هٿ وچ چابڪ سوٽي چا سويري سويري بکي پياسي ملتان دی سير شروع کیتی۔ وڏي وزير آکيا سين اون ويلي وڏيان وڏي سواري گهوڙا آئي، گهوڙا سمجهو نه جي گهوڙا آئي، هن ته ڪارا موٽرا پراٽو پڏارو. تا وزير مشير آکيا نواب صاحب دورا ڪرندي پيو مين گهوڙا سواري گهن آوان شاهي. نواب صاحب آکيا نه پيدل ٽرسون، توهان ڇا چوندا پنڌ هلسون؟ ڳالهايو نه، مراقبه نه ڪرو. اهو بزرگ بيٺو مراقبه ڪرو ايسي پيو اي صوفي صاحب مان مراقبي واري ۾ ڳالهائڻ ولاڻ ڳالهه سمجھ آوي تا. نواب صاحب اڳ پنڌ هلسون يعني پيدل چلسون. وزير مشير نال لاو لشڪر نال بادشاهه ملتان جا نواب هي محل تو نڪليا. اڳو جهڙي بندي ملي انهي سلام ڪئي، نواب صاحب نوابي سلامت. ملتان the بزار آ گئي، شهر ملتان گيا. جهڙي اور بزار ڪم ڪار دڪاندار ڪاروبار کڙي ٿي گئي، نواب صاحب شاهي سلامت. ول ملتان دا شهر مک گيا۔ ملتان باغ دا شهر ہے، باغ سمجھے جو انب ڳالهايو ته سهي۔ ملتان مظفر گڙھ وڃ ڏيکو باغ دا شهر ہے۔ الله سب کو باغ نصيب فرماوي۔ جو حيدرآباد ميرپور خاص سنڌڙي انب هلدا پي اتان وي انب، اتان ته ڪئي ورائٽي آهن۔ ملتان دا سمجھي باغ دا شهر ہے۔ سبزيان توهان ڇا چوندا فصل پوک ڪندو هاري۔ نواب صاحب ديهات نڪليا، باغ وچ لوڪ ڪم ڪريندي پين۔ نواب صاحب تخت سلامت۔ ایویں جیویں لوک ملدے گئے، بخت سلامت، تاج سلامت، کرسی سلامت، عزت سلامت، اقتدار سلامت، شاہی سلامت۔ جیویں ہوندن خوشامد، خوشامدی آکھنا پوندے نا، ایویں نا سی۔ نواب صاحب پندھ ہلدا رہیا، امیر بندہ پیدل ٹرن مشکل، بکھا پیاسا۔ نواب صاحب جتھاں گیا، نوابی سلامت، تخت سلامت، اقتدار سلامت، کرسی سلامت، شاہی سلامت، سب سلامت۔ کہیں نہ آکھیا ایمان سلامت۔ سمجھو گال، کہیں نہ آکھیا ایمان سلامت۔ نواب صاحب ساڈا ایمان والا بندہ ہی، ایمان دی حکومت، انصاف دی حکومت نہ۔ نواب واپس آیا، گھر آیا۔ وزیر مشیریں کو آکھیا ونجو اپنے دفتر عدالتاں تھانے کھولو۔ گھر جو گیا تا سونے نبی دا فرمان ہے، مرد فرد جوان جو گھر آوے گھر والی استقبال کرے۔ سمجھ دے ہو نا؟ تھوڑا شادیاں نہیں میرے خیال فارغ ہو چکے۔ یہ بالے دا جلوس نکلا پہ، سمجھے دے ہو؟ گھر والی زائفاں کچھ سمجھو تو صحیح۔ اوڈے اردو ہے بیگم بیوی، تھوڑے تو گوٹھ والے بیگماں نہیں، وہ تو بیگم ہوندی ہے۔ یا شہر والے دیکھو حرام کھادی کھڑے منجھی گئے تو سب کیا ہوتا۔ گھر والی نواب صاحب کو پانی پیش کیتا، شاہی مزاج دے مطابق شربت، جو اج کل بوتل شربت پیش کیتا۔ نواب صاحب سجا ڈی پندھ ہلدے رہ گئے، تھکاوٹ ہے زی، گرد غبار اثار۔ نواب صاحب پانی، نواب خاموش۔ نواب صاحب کیا گال ہے؟ اڄ پنڌ هلندي رهه گيون سارا ملتان شهر بازار کيتيان ڪيا مسئله هي نواب خاموش گهر والي سرار ڪيتا جلي نواب صاحب روڻ بهه گيا سمجهي ٿيو نه الله روڻ سب کو نصيب فرمائي نوجوانو غور ڪرو اسان پيدا ٿيون ماء جي پيٽ ڪنو ڳالهائي روئيندي تنهنجي پاسي ٻيا قانون به واسو مرد ڌي پٽ ماء جي پيٽ تو ٻاهر آندي آکو روندا هيا ايوين نه اتان تورا خرچ ٿئي قاري عتيق الرحمان سهڻي تلاوت تو مبارڪ هوي امام جي قرات سهڻي تلاوت قاري منير احمد صاحب تنهنجي ٻالي کي پڙهائيندي پين حافظ قاري بڻائيندي روئڻ والا عمل الله ني ماء دے پيٽ ڪنو ساکو سکا تے ڀيجي نه سي نه بابا سب سمجھي دیو نا جي بال ماء دے پیٹ جو باہر آندے اکو روئندے روندا ہویا روندے بال کو چپ کراؤن واسطے استاد محمد عربی گنبد خضرا صلی اللہ علیہ وسلم سارے استاد قاری منیر احمد قاری عتیق الرحمان ننڈھے استاد ہیں محلے دے استاد ہیں گوٹھ دے استاد ہیں سارے نبی سے گنبد خضرا والے پوری کائنات دے استاد ہیں۔ جلسے وچ پکاؤ سارا اعلان سنے ہوئے نعت خان صاحب مولانا صاحب خطیب صاحب حقانی صاحب فلاں صاحب سارے نبی سائیں دا تعارف کیا ہے معلم البشر محمد الرسول اللہ سبھی چاہو صلی اللہ علیہ وسلم۔ مولانا عالم سمجھ دے بیٹھے گا تو سمجھا رہے سے معلم انسانیت معلم کائنات محمد رسول اللہ۔ جیڑھا انسان دا بچہ دھی پٹر ماں دے پیٹ چوں باہر آندے اونکوں استاد محمد عربی سکھاوݨ پئے ویندے۔ ٻال روئیندے، روندے ٻال کوں چپ کراوݨ واسطے سڄے کن وچ بانگ۔ الاؤ تے سڄے کن وچ الاؤ نا کھٻے کن وچ تکبیر۔ ایویں نا سی؟ سمجھدے بیٹھے ہو نا؟ بانگ کیا ہے الصلوۃ والسلام علیک یا رسول اللہ یا حبیب اللہ یا نور اللہ یہ بانگ ہے۔ گلا تو صحیح میں پوڑا تھی گیا بیمار ہے کو اللہ سب کو شفا دے تو سب بیمار کو نہیں گلا ہے بانگ ہے اشہد ان امیر المومنین علی ولی اللہ وصی رسول اللہ خلیفۃ بلا فضل مسیح کوڑ چندئی حرام بندئی حرام مسیح کوڑ فجر ویلے قرآن میرے سامنے 15ویں صدی ویندی پیے قرآن آکے محمد مصطفیٰ دے فرمان آکے محمد عربی دا پہلا خلیفہ ابو بکر صدیق اسلام دا دوجا خلیفہ عمر فاروق اعظم تیجا خلیفہ سخیں دا بادشاہ سخیں دا بادشاہ تو وہاں بھی سخی آئے ہو۔ سندھ نال ساکوں کیوں محبت ہے سندھ دا تعارف ہے باب الاسلام۔ ہوشیار تھی باؤ چپ نہ کرو۔ میں کوشش کرنا جلدی جان چھڈاں تہاڈی پر کیا کراں اے ریموٹ اتے کھڑے۔ اللہ ہی سروس رکھے ہمیشہ۔ سمجھی؟ اللہ اکبر۔ مولانا غور کر باؤ تساں۔ اے میرے ساتھی گواہ ہیں۔ پچھلے سالے میں گیا مکہ مدینہ اللہ سب کو پہنچاوے۔ حضرت عثمان غنی کون ہے؟ سندھ دی سخاوت دا میں گواہ ہاں خوشامد نہ سندھ دی مہمان نوازی محبت۔ اے عبدالجبار کو پچھو بیمار تھی گئے علماء نال محبت مدرسہ مسجد خرچہ۔ سندھ دی مہمان نوازی دا میں گواہ ہاں۔ گوٹھ گوٹھ میں گھومیا کھڑا۔ سندھیں دی محبت، نیاز مندی، مہمان نوازی، دوستی، خدمت اللہ چاروں صوبیں ساری دنیا کو نصیب فرمائے۔ سمجھے تھے؟ پنجاب وچ میں پیدا تھیا رہندا لیکن پنجاب پر میں سڑیا بیٹھا۔ اور تساں شجاع آباد تو مشہور ہاں میں اڈے تے ساڈا گھر ہے۔ زمیندار غریب ہیں 60 مربع دے مالک غریب ہیں 60 مربع دے مالک 70 مربع گاڑیاں پراڈو پجارو ٹوڈی لائن لگی کھڑی اڈا ہے لاری اڈو جان دو نا یہ الگ اسٹان یا گرمی ہے۔ اڏي تے مسافر ہوندن، لیکن ڄل ݙیکھو 70 مربع دا مالک، میں انہاں کوں نمازاں پڑھائن، قرآن سݨائے، انہاں دی کوٹھی وچ میں خود پاݨ تراویح پڑھی ہے، جمعہ۔ تساں ونڄ ٻہو، مجال ہے تہاکوں ذمہ دار آکھے۔ او اوندی مہمان نوازی کیا ہے ملتان دی 50 ہیں سئیں، کوئی مانی پاݨی تاں نہ کھاسو پیسو۔ رات تاں نہ ٹکسو، اے نہ ٹکسو، اے مہمان نوازی ہے۔ سݨی جیڑھے ذمہ داریں کوں میں قرآن سݨائے، نماز، ہمسائے کٹھے رہندوں، نوکر کوں آرڈر ہے ٹھڈے پاݨی دی اے مشین کھڑی ٹھڈے پاݨی دی، اے اݙے تے مسافر بھاویں مردے مر ونڄن، پاݨی the glass نہ بھرݨ ݙیویں۔ میکوں آکھن مولوی جمعہ پڑھا، نماز ٻئے ٻہر جلسہ کرے۔ میں کہا کیا تہاکوں قرآن سݨاواں جیڑھے پاݨی the glass ݙیویں؟ ونڄو تساں سنگتی کھاؤ مسیت تے بیٹھے۔ انہاں کولوں پچھو آئیں سی تساں میاں صاحب تے 70 60 مربع دے مالک تے بنگلہ تے کوٹھے تے کاراں تے ڈاڑھی تے نماز ٹوپی۔ او آکھدن ایہو ملا حقانی آئی تھائیں واعظ کیتن مسیت بنائی ہے۔ بھلا پچھو آئیں سی ملا کو من دانے دا سمجھدے بیٹھے ہو؟ ایں نہ کر بہو جی ختم جھولی پہلا بہو کو گال سمجھ آ۔ پنجاب کوں بیان بیٹھا کرینداں بھئی حقانی مولوی تہاکوں نمازاں پڑھائن، قرآن سنڑائے، بالاں کوں تساں کوئی من دانے دا۔ سائیں مولوی کوں کیا پرواہ ہے، سمجھے نے گال۔ میں گھر ویچ تے زمین ویچ تے میں پوڑی گاڈی گھدی وداں، میں وی پوڑا گاڈی پوڑی، انہاں دیاں ٹوڈیاں، پراڈو، پجارو، جیلے میڈی گاڈی نکلسی نا گلی۔ مولوی سی کاراں تے چڑھدن، اپنا دیرہ اتاک بھریا کھڑے گڈیاں نال۔ پریشانی ہے مولوی نہ ہوئے، لیکن اللہ نے مولوی کو عزت دیتی ہے۔ ہن تہاڈے وڈیرے پریشان ہیں۔ ہن مولوی فضل الرحمان آیا ودے سندھ ہے، مولوی دا پروٹوکول وزیر اعظم ہوں گھنا ایتھا، پر مولوی دا مولوی the power اتے ہے۔ اللہ نال یاری ہووے، اللہ پروٹوکول ہووے۔ تے گال ہے پنجاب وچ بس ماشاءاللہ، اللہ تو کو ہمیشہ استقامت دے۔ سندھ دی محبت، مہمان نوازی، میں دوست کو دسائے جو سندھ جڑا نا تو کو وڈا صوبہ پنجاب ہے، چپا چپا آباد ہے، تو کو کوئی سندھی پنجاب نظر نہ آسی۔ مزدور نوکر سندھ والے کو اللہ گھر وچ روزی دیندا پیا۔ وطن وچ روزی وڈا نصیب ہے، خوش قسمتی ہے۔ کیوں جو ہن سندھ کشمور ونجو، سندھ آخری شہر ہے کشمور، اتھے میں گدرو کھا، گدرو سمجھ دے ہو؟ خربوزہ سمجھے؟ گدرو اتھا گدرو شروع ہے، تا گدرو جلے آندے گدرا، تا میں پچھدا ریڑھی والے کولوں، میاں نواں فصل، نواں پھل آیا خربوزہ، کیے کلو ہے؟ مول صاحب 100 روپے کلو ہے۔ میں آکھے 125 کلو۔ میں کہا گدرو یا چاندی سون دا ہے، یہ بدین دا ہے، گھٹ نہ تھی سی۔ 125 روپے کلو بدین دا گدرو، 125 روپے کلو۔ پنجاب دا گدرو 10 روپے کلو۔ میں گواہ بیٹھا قرآن دے سامنے، سمجھو گا۔ پر بھنڈی آ گئی، گھر والی آکھیا سنے بھنڈی آ گئی ہے بازار، نویں سبزی بھنڈی۔ بھنڈی سمجھے دیو؟ بھنڈی، بھنڈی گھنانی ہوں۔ ریڑھی والے سبزی منڈی والے پوچھے تھے، میاں بھنڈی کیے کلو؟ بول صاحب 100 روپے کلو۔ 110 روپے کلو، 120 روپے کلو۔ بابا بھنڈی ہے یا سون چاندی؟ بول صاحب یہ سندھ دی بھنڈی ہے۔ سبحان اللہ۔ پنجاب دی بھنڈی 10 روپے کلو۔ ایمان مسجد تے بیٹھے فرشتے لکھ دے۔ تساں خوش نصیب ہو کو، الحمدللہ۔ پنجاب دے لوگ بھی سندھ وچ، بلوچ بھی سندھ وچ، پٹھان بھی سندھ وچ۔ سندھ باب الاسلام ہے، سمجھے نا؟ اللہ گھر وچ روزی پہ دیندے۔ کیوں؟ تساں علماء دی خدمت، قرآن دی خدمت، ہر گوٹھ مدرسہ مسجد، ادب، نیاز مندی، مہمان نوازی، اللہ سب کو نصیب فرمائے، سب کو نصیب فرمائے۔ آمین۔ تابا گال یاد رکھو، ٹائم قیمتی ہے۔ اللہ دا ایسی ہلدا پہ، اللہ کرے ہلدا رہے۔ نواب ولي محمد خان مسجد جي ڳالهه پئي ياد آهي نه مونکي ها سائين گهر واري اصرار ڪئي ته نواب صاحب پاڻي پيئو ڳالهه ڪرو سڄا ڏينهن پنڌ هلتي رهه گيو وزير مشير ڪيا ڳالهه هي نواب صاحب بجاء جواب ڏيڻ جي روئڻ بهه گئي اها ڳالهه پيا ڪرن الله روئڻ توفيق نصيب فرمائي. هر نبي اور سڏ نبي آمنه the لال سرڪار مدينه تاجدار ختم نبوت حضرت محمد رسول الله صلي الله عليه وسلم صاحب نے پڇو اپنی زبان سندھی وچ پڇو کوئی رات ایڑی دساؤ عید دی رات 15 شعبان دی رات جمعہ دی رات کوئی رات ٻدھایو جڑی رات محمد عربی دے روون تو خالی ہوئے۔ لیکن نوجوانو اساں کتھاں رو اساں کھلدے ودے ہو۔ اے کھلن دا جہان نہیں، تماش بینی دا جہان، تماش بینی دا جہان نہیں، روون دا جہان ہے۔ اساں ماں دے پیٹ جو پیدا تھے ہیں روئندے ہوئے۔ تا نواب صاحب روون ایک تہاڈا روون ایک میرا روون، آپ روندے ودے ہیں۔ تساں فراڈ کیتے پاکستان والے جو نعرہ اسلام دا تے قانون انگریز دا۔ ہن تے اے وقت آ گئے اج کٹھے بیٹھے، اللہ اے گڈ جانی سب کو نصیب فرما۔ اے تہاڈی محبت ہے، قرآن دا عشق ہے۔ میں تو حیران ہاں اکے جا گوٹھ ہے، پولیس پتہ نہیں کتھا، پولیس کو سڈو ایک کرونا ہے۔ واہ پاکستان، واہ تہاڈا وزیر اعظم، واہ تہاڈی حکومت۔ ہوٹل دا مجمع ہے، شادیاں بازاراں ولا سارے پنجاب وچ ٻیا عذاب ہے۔ پنجاب وچ تہاڈی گال نہیں، اتھاں والا پیسہ تقسیم تھیندے بی بی بے نظیر دا پیسہ، بے نظیر پیسے دیندی ہے، بے نظیر سکیم۔ ول زائفاں دا رش ڈیکھو، پولیس تے حملہ کر ڈتے، زائفاں بینک تروڑ ڈتی ہے۔ اتھاں کرونا نہیں، مسجد ہٹ کھڑو نماز کرونا ہے، سمجھے سے؟ نماز اپنے والد پیو ماں کو ہاتھ نہ ملاؤ کرونا ہے۔ تساں تے چنگے لوگ ہو یار، وہابی ہو پتہ نہیں کیا بلا ہو۔ حضرات خیر پور ڈٹھے چنگا بھلا نمازی بکھاڑا چڑھی ہوئے، بکھاڑا، بکھاڑا سمجھے نہیں، بکھاڑا وہ آندھی ہے نماز۔ بزرگاں تے کو کیا ہے کرونا ہے، مگر کتھا ہے مسیح تے کرونا۔ بھلے مول صاحب بیٹھے، مول صاحب تانجو نالو چھا ہے؟ ہادی بخش۔ عبد الہادی آکھو، ہادی بخش کیوں نہیں؟ مولا کو پوچھو۔ ول این ویلے سارے دیوبندی علماء آکھو زبان اللہ، لا حول ولا قوت۔ کراچی لاہور دے عالم مفتی واز کر کر دے مسجد دے تھمبے سٹ گتے ہیں۔ انہیں کو ایوان صدر دعوت تھی دے، انہیں کہا آپ دلائل ہیں مسجد میں پرے پرے کھڑے رہو، دلائل تو ہیں قادیانیوں کے پاس بھی ہیں۔ واہ دیوبندی، واہ مفتی، واہ صحیح۔ قرآن دا حکم ہے، نماز دا حکم ہے۔ مولانا کو پوچھو، اللہ تو مکہ مدینہ نصیب فرمائے سی۔ ہر تکبیر اقامت دے بعد، تکبیر دے بعد امام بیت اللہ امام روضہ رسول اعلان کرے دے، سوو صفوفکم سد الخلل، ابا صفا سدھا کرو، درمیان جاہ نہ چھڈو، شیطان کو موقع مل سی، نماز خراب تھی سی۔ یہ نماز تا ایک دشمن دوست کٹھے کھڑے، دشمن کدی کٹھے کھڑ دے، دشمنی دشمن دوست۔ میں قرآن دے سامنے بیٹھا، نماز دے ذریعے اللہ اکبر، اللہ دی عدالت، دشمن دوست کٹھے۔ سارے وزیر اعظم اللہ کرے تو کو اللہ ڈینگ دا زیارت نہ کرائے، وزیر رات دا دیکھو دا دیکھو۔ یا چلو پہلے بے ایمان لاہوری جڑے ہیں او سونے تا ہن، سمجھے نہیں گل کو۔ میاں نواز شریف رحمت اللہ علیہ بیعت بھی نہیں کرے، میاں شہباز کرے پرواز، سمجھے؟ چلو سونے تا ہن۔ واہ میرا اللہ سا کو اے وزیر اعظم دیتی، رات کو بال دیکھن ڈر ویسے، کھلاڑی اناڑی چھٹا پھٹا، یہ سارا وزیر اعظم۔ استغفر۔ ہن مولانا فضل الرحمان چہرہ دیکھو، قرآن دے نور وستے۔ میں مسجد میں قرآن دے سامنے بیٹھا ہی رمضان المبارک، او گوٹھ والے، او نوجوانو، او امیرو، غریبو، دکاندارو، زمیندارو، بیبیاں، میں قرآن دے سامنے بیٹھا، فرشتے لکھ دے پن۔ هينئر رمضان المبارڪ وچ مولانا فضل الرحمان ٽي ختم قرآن دے پاڻ سڻائن۔ تراويح ٽي سپاري روز هر ڏهوين ڏينهن قرآن دا ختم تراويح نماز ائين نه سي ها عمران خان نماز پڙهندا هئاسين۔ نواز شريف ته حافظ القرآن آهي، زرداري صاحب ته قاري القرآن. ها سائين مين سنڌ ۾ ويٺا واه اسان جي صدر ته وزير، ليڪن مين تهاڏي سامهون پيش آهيان. قيامت تڪ ميرا چئلينج هي، پڇو مفتي محمود قاري القرآن، عالم دين، اولياء دا خاندان، ساري پٽ حافظ قاري، سمجھي نا؟ سڻيندي ويٺي مين جلسه ڪيتا راولپنڊي مدرسي جلسه پر مدرسي کو چندا ڏيو بال مال تارا قربان ٿي وئي پڇي صدارت جلسي the pant پتلون ٽائي پائي پنڊي اسلام آباد مون پئسي ڏتي مدرسي کو مون اڳيان تسان مولوي منگوائي شجاع آباد پنجاب کان ڏاڍي سهڻي ڳالهه ڪيتي پر مسجد مدرسه يڪي ڳالهه مسجد مدرسه مون کي ڪيڏي ڳالهه ڪرا مدرسه مسجد ڇوٽي ٻال بيٺن سڻو نوجوانو مدرسه مسجد نبي سائين دا ماحول ہے مدرسه تے مسجد دے بال دا دی وردی بھی سونے نبی پاک والی ٹوپی رومال دستار وردی بھی نبی پاک والی اور ننڈھے بال فجر نال پیو ماں ستے پن نی جاڳي، نڪي ٻال، نڪي ڌيء، نڪا ٻال، وضو ڪر ته مسجد ۾، بسم الله الرحمٰن الرحيم، الحمد لله رب العالمين. اتو الله فرمائيندو فرشتن کي عذاب روڪ ڏيو، عذاب نه ڀيجو، مسجد به پاڪ، فجر دا ٽائيم تے ٻال به پاڪ، قرآن کولي ويٺي. قرآن ڪيا کي مولوي صاحب ويٺي ته ڏسان سنڌي زبان. اقم الصلاة لدلوك الشمس الى غسق الليل وقرآن الفجر. قاري عتيق الرحمان ڪٿان آهي؟ اهو مراقبي جو حضور. قرآن پڙهو مدرسه بابا میں مدرسه داخل قرآن ان قرآن الفجر ان قرآن الفجر ان قرآن الفجر كان مشهودا ومن الليل. سنو میری گال، مہربانی کرو ساری اپنی جماعت گوٹھ والے جلسے دے بعد تھوڑا فرض ہر بندے کو دساؤ۔ این ویلے تباہی ہے، تباہی۔ انگریز بڑا خوش ہے، ڈالر پاؤنڈ بےمان سود حرام دا پیسہ۔ حکومت آکھے جڑا سویرے بال قرآن کھلیندن بند کرو، قرآن بند کرو، نماز چھوڑو، گھر نماز پڑھو۔ سارے مفتی بھی سبحان اللہ، کراچی لاہور دے مفتی، سرکاری مفتی، درباری جان دے۔ ہاں؟ نہ تو مدرسہ ہی کیا مدرسہ ہے، میلاں وچ مدرسہ، مربع وچ مدرسہ، کراچی ہے۔ واہ مفتی، واہ دیوبندی، اللہ رحمت کرے کیا اثر نک کپائے ہوئے۔ انہیں کہتے ہیں ٹھیک ہے نماز گھر پڑھو، مسجد خالی کرو، چھڑو بس۔ جی ہاں، پر انہیں دے لفظ کیا ہے؟ مولوی آن باشد کے تاویل کند، آن باشد کے تاویل احتیاطی تدابیر۔ انہاں مانے نماز مسیح نہ ونجو، گھر وچ زائفہ نماز پڑھ دی، جوانی گھر پڑھو، جمعہ گھر وچ پڑھو۔ اجو مفتی ہیں پاکستان دے، سمجھے سے؟ میں تو تمہارا شکریہ ادا کریں، اللہ سارے گوٹھ کو نمازی بناوے۔ مجاہد لوگ تساں کٹھے بیٹھے، اللہ ایک کٹھ سب کو نصیب فرمائے۔ میرے خیال تمہارے کول کرونا کہیں نہیں، پتہ ہے کیا بلا کرو، انگریز دی بےمانی ساڈے ہوتے، وہ تو حرام کھاندے، نکاح کوئی نہیں، زنا ہے، شراب ہے۔ مسلمان کلمہ پڑھ دے، مسلمان دے پگھر پسینے وچ کلمے دی خوشبو ہے۔ سمجھو میرا تھوڑا پرانا تعلق ہے، میں ملک دے سیاح مولوی ہاں، میں قرآن دے سامنے قسم چاہ بیٹھا تھا۔ ہر تجربہ میں کو جڑی چھوکری college school university lakh make up کرے، اتنی سونی ہووے، جتنا سوٹ پاوے، کلمہ کہنی اندے جسم وچ بدبو ہے۔ گال کو سمجھو، تہاڈے کول صادق آباد باڑے تو گھنتے کراچی تک وانیاں راندے، وانیے کاروبار سیٹھ ہیں، لیکن وانیے کو آکھو لک سيٺ بڻي ڪاروبار ڪري، خوشبو ڪلمي تي نماز ۾ ٿئي. ڪلمه ڪيني خوشبو ڪيني، لک سپري ڪر، عطر لا، ڪجهه لا، مائي بي بي کو آکو ڪجهه وي ڪر، لک ميڪ اپ ڪر، نماز تے سجدي تے قرآن ہے، بغیر ميڪ اپ دے نور ہے۔ یہ گالھ میں سمجھو، میں بیماری وچ بلیندا بیٹھا۔ عبدالجبار میرا یار بیمار ہے، میں بیمار ہاں، یکی جوانی تھوڑی کھڑی ہے۔ گالھ کو سمجھو، قرآن دے سامنے بیٹھے ہیں۔ افسوس ہے، ساڈا دل زخمی ہے۔ مارکیٹ لگی کھڑی ہے، مارکیٹ۔ دیوبندی مفتی وک گئے، میں صاحب بیٹھا، وکدے کھڑے۔ محتمم مدرسہ عالم وکدے، منڈی لگی کھڑی ہے۔ کل انہیں کو سائیکل نہ، جہاز، ایوان صدر، پینٹ پتلون والے چھٹے پھٹے، پاکستان دے وزیر۔ او سڈیندن، مولانا اساں ڈاڑھی کو پا پا تیل لا دے ونج بانو، بسم اللہ، حکم کرو۔ ہن حکم ہے مدرسے بند کرو، حاضر سے بند۔ نفاق المدارس، مول صاحب ناراض تھی سی، میں قرآن حقانی۔ نفاق المدارس، نفاق، مدرسے بند۔ واہ واہ، قرآن بند۔ بھائی کیوں بند بابا؟ چندہ لوگیں دے، بال لوگیں دے، مال اسلام دے، ایمان دے، مدرسہ بند۔ بند بابا، حکومت دا آرڈر ہے۔ واہ دیوبندی، قربان تھی واہ۔ جمعہ ونجو، کتھا ونجو؟ گھر ونج جمعہ پڑھو، گھر جمعہ پنج پڑھو۔ نماز مسجد نہ، مسجد نہ، گھر ونج پڑھو۔ دیوبند مفتی دی بےمانی کیا ہے، میں صاف اکثر بےمانی، احتیاطی تدابیر۔ اچھا، نواں لفظ ہے۔ ہاں، سیدھی گل ہے، اساں ڈکھے بیٹھے ہیں۔ اللہ یہ وقت نہ دکھاویا۔ اتنا تیرا خرچہ تھے، عبدالجبار کو اللہ بہشت مال دے سی۔ مسجد دی چھت کیویں پئی ہے؟ مسجد سوکھی بن دی تے پر اعلان کیا تھے؟ جلے اذان تھے، اللہ اکبر، مولانا صاحب، ملک صاحب، خان صاحب، مہر صاحب، مخدوم صاحب، اللہ اکبر۔ وڈا کون ہے؟ ارے اللہ۔ کہیں دے گھر بیٹھوں، کہیں واسطے بیٹھوں، کہیں بھی لائے؟ اللہ یہ گھر سب کو نصیب فرمائے۔ جڑے باہروں ہیں، اللہ انہاں کو ادھر نصیب فرماوے۔ خوش نہ تھی میں، محروم ہیں، محروم۔ یہ عدالت اللہ دی ہے۔ اتنا پیسہ لگے، ٹکا ٹکا پیسہ لگے، مسجد بنی ہے۔ چلو گھر نماز پڑھو۔ یہ مفتی دیوبند مولوی دی بےمانی کیا ہے؟ احتیاطی تدابیر۔ میں جاندا نہیں، دنیا بدلے، جہان بدلے، ایمان نہ بدل سی، قرآن نہ بدل سی۔ مولانا صاحب، خطیب صاحب، سرکاری درباری مفتی صاحب، جہاز اڈن والے، کتاباں لکھن والے، اساں ہوں نبی دا کلمہ پڑھے جڑا محمد عربی آخر تکلیف ہے، ٹر نہیں سکدے۔ کچھ عمل صاحب ٹر نہیں سکدے، نال گھر، نال مسجد۔ امام محمد عربی صحیح کو تکلیف ہے۔ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی، گھر والے کہ گھر نماز پڑھو۔ صحیح فرمائے نا، میں محمد عربی گھر پڑھا تو میری امت گھر میں نمازاں پڑھ سی۔ اللہ عمر صاحب کو پوچھو، میں مسجد بیٹھا قرآن دے سامنے۔ چاچا حضرت عباس اکبر رضی اللہ، سوتر چاچے دا پتر، مولا علی شیر خدا، سونے محمد عربی دی ملٹری دا chief of staff, chief army, مولا علی شیر خدا، فاتح خیبر ہیں۔ سی مولا علی دے مونڈے دے ہاتھ رکھتے، حضرت عباس دے مونڈے دے ہاتھ رکھتے، سونے نبی ٹر نہیں سکدے، تواں چاہندا نہیں ہل سکدے۔ اما عائشہ صدیقہ دیے، میرا جگر چریندا پیا، سونے نبی دے پیر گھنی دے پیا۔ اللہ واہ مولانا صاحب، سرکاری مفتی، درباری، کراچی دے موٹے موٹے جہاز اڈن والے۔ میں پرانا مولوی جاندا میں تو کو۔ افسوس ہے تمہاری زندگی دے۔ طاہر الحدیث، شیخ الحدیث، میں کیا آکھاں؟ مول صاحب ناراض تھی ویسی۔ شیخ الحدیث، شیخ، شیخ کیا، کیڑی حدیث ہے؟ میں بیان کرنا بیٹھا، ہائی کورٹ بھی لو، سپریم کورٹ بھی لو۔ مول صاحب نے پوچھو، مسجد بیٹھے۔ ساڈے نبی سے گھر بھی مسجد وچ، ہن بھی روضہ مسجد وچ۔ روضہ رسول کتھا ہے؟ گلائے ہوتا صحیح، ایویں تو جاگ دے بیٹھو گے۔ روضہ رسول کتھا ہے؟ اللہ سب کو نصیب فرما۔ سائیں دا روضہ مسجد ہے، گھر مسجد ہے۔ والوی گھر والے کسی تکلیف ہے، ٹر نہیں ہو سکتے۔ والوی نبی سے فرمانا، دو بندے سڈو، چاچا حضرت عباس، مولا علی شیر خدا۔ سوہݨا محمد عربی مونڈھے تے ہتھ رکھ تے پیر مبارک نہیں رکھ سکدے تائیں میں محمد عربی مسجد سئیں نہ کھڑ سکدے نہ پڑھا سکدے۔ نماز ابو بکر صدیق، ابو بکر تو پڑھا۔ سوہݨا محمد عربی نبییں دا امام، صدیق اکبر امت دا امام۔ 17 نمازاں ابو بکر صدیق نے پڑھائیں، محمد عربی پڑھیں۔ گھر وچ نہیں پڑھیا، مسجد وچ۔ کتھاں؟ مسجد۔ اللہ تو خوش رکھے، تہاڈی وڈی ہمت ہے، ورنہ حکومت دی کوشش ہے، پولیس the order ہے، سمجھے سے، دکان بند کرو۔ کیوں؟ تہاڈے پیو دی دکان ہے؟ حرام خور سارا ڈینہہ موٹر سائیکل 10 روپے نہیں چھڑے دے، سمجھے۔ میں کو چیک پوسٹ روک کے پولیس والے موٹر سائیکل روکیا کھڑا، کاغذ دکھا، کاغذ دکھا۔ او کاپی دکھاوے، کاغذ دکھا۔ ولو اپنا لائسنس دکھاوے، موٹر سائیکل دا کاپی کاغذ۔ میں ان کو آگے موٹر سائیکل والے کو پاگل نہ تھی، اے کاغذ جناح والا، سمجھے نہیں گا۔ پولیس والا کہ تو مل صاحب، میں کہ میں ونجا تے اے کیوں کھڑے؟ اتنا اتنا رشتہ دار ہے تیرا، سمجھے۔ اچھا، سندھ والی پولیس دا 10 روپے نہیں چھڈے۔ ناراض نہ تھی، میں ہر ہر مہینے سندھ ہونا۔ رحم کرو۔ بھلا رات کو رائفل نال چاہیے کھڑے، رائفل چیک پوسٹ ہے، سمجھے۔ سارے پنجاب ایک بندے علاج کیتے پولیس دا، پولیس آئی ہے 5 بجے، ٹرپ آ رہی، دکان بند کرو گے۔ کیوں؟ تیرے پیو دی دکان ہے؟ سودا وچیندے بیٹھوں لوگ کاروبار، اساں سودا نہ ویچوں۔ بس بسم اللہ کرتے یا جی گاڑی ہوندی ہے نا، کالی گاڑی، ایک کالا کان نہیں ہوندا، کالی گاڑی والے، بازار بند کرو، دکان بند کرو۔ اگو جٹ بندے پائے گئے، بسم اللہ، نہ گاڑی بچی نہ پولیس والے، بھجدے ودیا کہ پنجو ہی نے۔